سائیڈ برے سنگتاں، پلیز شما اے نیمگا بیائے، آ دیما لیڈیزانی راہ پچ بکنے۔ اور شما پلیز یک نیمگی مردی آدم بیائے۔ مردی آدم یک نیمگی بیائے۔ اے سائیڈ برے دکانانی پشت اوشتوکیں مردم باید دیوان بیائے ہوار بیتو۔ دیوان بیائے ہوار بیتو۔ ما وتی اتحاد تہا واجہ ماما قدیر ءَ وطن دوست۔ بالاچ وت! بالاچ وت! سیف اللہ وت! سیف اللہ وت! شکور بلوچ وت! شکور بلوچ وت! عبدالودود وت! عبدالودود وت! سی ٹی ڈی کے آر او کو! سی ٹی ڈی کے آر او کو! سی ٹی ڈی کے آر او کو! سی ٹی ڈی کی غنڈہ گردی! سی ٹی ڈی کی غنڈہ گردی! سی ٹی ڈی کی فیک انکاؤنٹر! سی ٹی ڈی کی فیک انکاؤنٹر! سی ٹی ڈی کی فیک انکاؤنٹر! بلوچوں کا قتل عام! بلوچوں کا قتل عام! بلوچوں کا قتل عام! ہم نسل بچانے نکلے ہیں! ہم نسل بچانے نکلے ہیں! تمام لاپتہ افراد کو! تمام لاپتہ افراد کو! بلوچوں پہ نرجنگ نامنظور، نامنظور۔ بلوچوں پہ نرجنگ، بلوچوں پہ نرجنگ۔ سی ٹی ڈی کی ہر منظور، سی ٹی ڈی کی ہر منظور۔ We want, we want, Balach want, Saif Allah want, Abdul Wadud want, Shakoor Baloch want, C T D کے آر او کو برطرف کرو، برطرف کرو۔ سی ٹی ڈی کے آر او کو، سی ٹی ڈی کے آر او کو، سی ٹی ڈی کی غنڈہ گردی، سی ٹی ڈی کی غنڈہ گردی، سی ٹی ڈی کی ہر دستور، سی ٹی ڈی کی ہر دستور۔ ہم نسل بچانے نکلے، ہم نسل بچانے نکلے، ہم نسل بچانے نکلے۔ میں کمو واجہ پاس کرنے کہ ارادہ بھی ادا تئی پتر واجہ ماما قدیر بندی کنا کہ آ بیت وتی کارے در واجہ ماما قدیر۔ من ماسا دزبندی کنی کہ تو اے گریوگا مگرے، ایشی واسطے اے وطن، سرزمین، وتی آزادی ءِ خاطرا شہید بوتا۔ ہمے اے وڑیں بازیں مردم من وت کوپہ داتا سول اسپتال ءَ، ہزارانی مردم ما شہید وطن ءَ ما چست کتا، ایشانی ماساں گواراں کسے مردماں داتا، آ انچو وش بوتگاں کہ ہمے اے وطن ءِ شہیداں، اے یک بالاچ شہید بوتا، اے وڑیں ہزار بالاچ ما اے دھرتی ءِ واسطے قربان کناں۔ اے دھرتی ہمے مات ءِ، او ایشی واسطے من وت ہم وتی زاگ ءِ قربانی داتا، بلکہ ہمیدا شیراز ءَ ایشی جہاز ءَ دور داتا منی زاگ ءِ لاش۔ من پدا ہم بنداں اور ایشاں وصول کو اور اے کسا نہیں گریوگا کہ ایشی واسطہ گرے، پرچے اے شہید وطن اَنت، اے وڑے بازیں شہید، آ بالاچ شہید ہم شہید بو، الیاس نظر ہم شہید بو، کمبر ہم شہید بو، بازیں ہمے مکرانی خاص کر ہمے مردم قربانی داتگ اے وطن ءِ واسطے، تاریخ ایشاں انشاءاللہ یاد کناں۔ من پدا ہم ماسا دزبندی کناں، تو بایدیں ادا لیکو بجن ایشی واسطے، تو بجائے گریوگا اے وطن ءِ واسطے شہید بوتا۔ بالاچ سرمچارے نہ بوتا، بالاچ چست کنگ بوتا، سی ٹی ڈی ہما مردمے، سی ٹی ڈی ءِ وس نہیں، ایشی پشتا کہ ہستے، I S I, M I, F C, ہمیش آ بزگا استعمال کنگا ایں، انچو کہ ساری ایف سی ءَ استعمال کتا، ایشانی چست کنگ، جنگ، لاشانی دور دیگ یا لاپتہ کنگ، مرچی انٹرنیشنل لیول ءَ کہ ہستے ایف سی سک ذلیل بو، سک بدنام بو، مرچی آرا بدل کتا، سی ٹی ڈی ءِ نام ایر کتا، سی ٹی ڈی ءِ جند نہیں، گوں ہما ذیلی ایجنسی ءِ مردم ہستاں، آ تو ما انشاءاللہ تعالی جب تک کہ ہمے مطالبہ منظور نہ بوتا، آ وقت اسکا ہمے دھرنا بی اور سی ٹی ڈی ءِ خلاف ایف I R درج نہ بوتا یا سی ٹی ڈی ءِ خلاف ایکشن نہ زرتا، آ وقت اسکا ہمے دھرنا جاری بی۔ انشاءاللہ تعالی شما بالکل حوصلہ بکنے۔ آ دومی ایش کہ خوف ءَ چہ وتی دل ءَ چہ بکشے، مہ ترسے، ہچی نہ بی۔ ما 15 سال من نشتگوں ہمے شمئے واسطے کار کنگا ہوں۔ ڈنا ملک، ڈنی ملک ءَ شتگوں۔ اقوام متحدہ ءَ گوں منی حال احوال است، ایمنسٹی انٹرنیشنل ءَ گوں منی حال احوال است، بے درک بیگواہ مردمانی باروا، شہیدانی باروا، اور نوں دیما ہم ما انشاءاللہ تعالی اے توار ءَ ہمدا سر کتا اور سر کنگا ایں۔ منا نوں چار رندے ای سی ایل ءَ منی نام مان کتا، منا ڈنا لگا نہیں۔ انوں ہم منی 22 تاریخ ءَ ہائی کورٹ ءَ پیشی ات کہ من ڈنا رہے، منا اقوام متحدہ بار بار بول رہا ہے تو بیا وتی تعداد ءَ بدے مارا، چکا مردم شہید کتگا، چکا مردم بیگواہ، لیکن پاکستان منا لگا نہیں۔ نوں 22 تاریخ ءَ، 22 تاریخ ءَ منی پیشی ات۔ تو یقین کنے 10 بجہ جج ات، 11:30 اور ڈسچارج ختم کو۔ پدا ما گوشت مارا پرچہ اکرے وڑ کنے۔ مارا روگی ڈنا حال حال کنگی، ہم حالاں دیگی، شما ہمے گپاں گوش نہ دارے، گوشتا اے واسطے پائبندی ہے تو شکر نہ کنے۔ تو ادا کہ ہستے بدنام زمانہ ایجنسیاں بدنام کتگ اور دیما ہم روئے پدا بدنام کنے۔ ہمے وجہ یا پاکستان ءِ پروشگ ءِ گپ کنے، من گوشی من وا ثبوت بیار منی خلاف، من کدی وڑیں گپ کتا، لیکن آ پدا ہم بزگے، لیکن ہم کوشش کنگا ایں۔ یکے من ساری ءَ اعلان کتا کہ من لانگ مارچ کنی، بلکہ شما اشکتگ کہ ما چہ ایران، ایران ءَ چہ ترکی، ترکی ءَ چہ اٹلی، اٹلی ءَ گریس، گریس ءَ جنیوا۔ اے منی لانگ مارچ ءِ پروگرامے، اقوام متحدہ من لکھت ءَ داتا، آ منا اجازت داتا۔ ایران ءَ منا اجازت داتا، ترکی ءَ منا اجازت دا کہ تو بیا، ہمے راہ پچے پر تو، لیکن پاکستان بدنام زمانہ ہمارا یہ منا لگا نہیں، لیکن من پدا ہم کوشش کنی، ادا نبو پدا سپریم کورٹ ہستے، دیگہ انصاف عدالت ہستے، انشاءاللہ تعالی اے ہم مشن میں کامیاب بی۔ تو ما پدا گزارش کنی کہ شما خوف مکنیں، ہچی نبی، چکہ بلوچ کشی، چکہ بلوچ کشتگاں، بلوچ کم نہ بوتا، بلوچ زیادہ بوگا، کم بوگا نہیں۔ اے دھرتی، اے زمین، ہمیں پس و پیرک ئیگے، ادا ہمیں قربانی باز ساری مردم ءَ داتگ۔ نوں ہم انشاءاللہ تعالی ہما قربانی دئیاں، وتی زمین و ڈگار ءَ ضرور وتی آجوئی ءَ گراں۔ باقی ما و شما انشاءاللہ تعالی ہر وقت کہ شریں فیصلہ نہ بوتا، ہمے دھرنا انشاءاللہ جاری و ساری۔ واجہ من مہراجانی کوشش کنے شریں وڑیا جواب بدے تاکہ شمئے آواز دور سر ببی، ما بزانیں کہ شمئے آواز تا کجا سر بی۔ و ہنچو کہ ماما یا گپ جا ماتا گوارا گوشتی کہ بالاچ بلوچ تاریخ ءَ بچارے، بلوچ تاریخ توکا اللہ ہر وقت کہ بالاچ پیدا کتگ، پہ نازینگ ءَ پیدا کتگ۔ ما کوہنیں بلوچ شاعری آئی بچارے، بالاچ ہر وقت نازینگ بی۔ بالاچ واسطہ گریوگ نہیں، بالاچ ہر وقت بلوچ سر بردائیں تو بالاچ نازینی۔ اے بلوچ تاریخ ہے۔ ما نعرہ جنے کوشش کرے، نعرہ جواب ہنچو بدے، ما بزانی کہ دا مردم نشتگ واقعی دل و دماغ دوئینانی ہمدایا۔ بالاچ ون، بالاچ ون، سیف اللہ ون، شکور ون، سی ٹی ڈی کی غنڈہ گردی، سی ٹی ڈی کی غنڈہ گردی، سی ٹی ڈی کے آر او کو، سی ٹی ڈی کے آر او کو۔ آواز شمئے زورداریں آواز، شمئے آواز فضیلہ عادت لگوزی، اے گڑا مئے شمئے آواز، آواز شمئے دور پروش عدالت بجٹ بی۔ بلوچوں کا قتل عام، سی ٹی ڈی کی غنڈہ گردی، بالاچ ون، ہم نسل بچانے نکلے ہیں، ہم نسل بچانے نکلے ہیں۔ تمام لاپتہ افراد کو، تمام لاپتہ افراد کو۔ بلوچ دشمن ہر دستور، بلوچ دشمن ہر دستور، سی ٹی ڈی کا ہر دستور، سی ٹی ڈی کا ہر دستور۔ We want, we want, Balach ون۔ منتوار، ہمے وڑا شما ہمراہداری کنگا ئے، دیمے پروگرام ءِ لائحہ عمل انشاءاللہ طے کنے۔ چہ پروگرام کے لیے ما شما یک جاگہ و کوشش کنے، و دل و دماغ دوئینا ما شما یک جاگہ ببیں۔ وقت کہ میت گڑا ما ہچ سیریس نہ بیں۔ ما انچو کہ شمارا ساریا گو، بالاچ ہر وقت کہ پیدا گئی، بلوچ سر برز کنگ واسطہ پیدا گئی۔ اے بلوچ تاریخ ہے۔ گریوگی مری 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 بالاچ نازینگ بی، و سر برزا کنگ بی، و دشمنا کشگ بی کہ بالاچ ہمے کہ پیدا بی، بالاچ پہ دیم سیاہ کنگ واسطہ پیدا بی۔ و انشاءاللہ تعالی بالاچ دیما ہم پیدا بی، دیما ہر وقت سیاہ کنگ انشاءاللہ۔ سنگتاں گوں دستبندی انت، سنگتاں بنندے۔ اور نوں من گپانی دیما برگ ءِ ہاترا توار پر کناں وتی گوہاری چہ شال ءَ آتکا، بانو ڈاکٹر شلی بلوچ ءَ، آ کہ بیا گپاں دے وتی خیالاتاں کہ اظہار بکا۔ ڈاکٹر شلی بلوچ۔ چوناہا اگاں ما بچاریں، اے شہید فدا چوکی، اے شہید فدا چار راہی۔ ایشا کیچ ءِ ہمک چک چک زانت کہ شہید فدا کے بوتا۔ شہید فدا چیا کجام انت؟ ہر وہدا وہدے کہ زہرشانی بی، روانکے کشگ بی، پروٹسٹے بی، گڑا شہید فدا چوکا بیتی۔ شہید فدا چوک کیچ ءِ توکا گہگیری ءِ چیدگ گوشگ بیتی۔ کیچ چیئرمین غلام محمد ءِ میتگے۔ من زانی کیچ من ءَ دلپروش نہ کن۔ کیچ بانک کریمہ ءِ میتگے کہ مدام بانک کریمہ اے شہر ءُ شہدگانی توکا ہکام جنگا بوتا، نعرہ جنگا بوتا۔ مروچی کہ من وتی کیچ ءِ مہلوک ءَ گندگاں، من ءَ سک باز وشی بیت کہ منی کیچ ءِ مہلوک ہمے مات ءُ گہارانی ہمراہ انت۔ بلے مدام وہدے کہ ما رویں، کیچ ءَ چہ ڈن وہدے کہ رویں، شال ءَ، کراچی ءَ، اسلام آباد ءَ، ڈیرہ غازی خان ءَ، گڑا ہر مردم ءَ را گوشگ بیت کہ ما اشکتگ کیچ گہگیری ءِ چیدگے، کیچ ءِ مردم باشعور ءَ، بلے سد حیف بژن ءِ گپے، منا ہوار شما درست انت۔ مئے زمین مرتا، کیچ ءِ توکا کیچ ءِ آبادی چکیا بیتی، لکھانی کچا بیتی، بلے ادا چکیا مردم اتکا۔ باید ادا 2-3 ہزار مردم بیتگی، من چارتگا اے ریاست چو مجبور نہ بوتگا۔ وہدے کہ ما گندیں کہ یک چار راہی ءِ سرا یک مچی جمع بیت، گڑا من ہمودا داتا داتا گندگا کہ یک مچی نشتا پہ وتی گار ءُ بیگواہیں مردمانی واستا۔ بلے من چون کناں؟ من وتی راہ ءَ تاب دئیں۔ من گوشی منی جیڑہ نئیں، من پرچا برویں؟ تو ہمے زمین ءِ سرا گردگا ئے۔ تئی پاد وہدے کہ ہمے زمین ءِ سرا کپگا ئے، ہمے زمین ءِ تہا ہون ءِ بو پیداک انت۔ پدا بھی تو وتی چماں چو کبوتر ءَ بند کنے ءُ گوشے کہ اے منی مسئلہ نہ انت۔ گڑا اے کئی مسئلہ انت؟ اگاں اے منی تئی مسئلہ نہ انت، گڑا اے کئی مسئلہ انت؟ ما مدام گوشیں کہ من گپ نہ کناں، من میڈیا ءِ دیما نیائیں، من ہبر نہ کنیں۔ پرچا؟ پرچا کہ منی دل ءِ تہا یک ترسے نادینگ بوتا کہ من وہدے کہ گپ کنی، من میڈیا ءَ کائیں، گڑا من برگ بی، من جنگ بی، منی جون گیابانانی توکا دور دیگ بیتی۔ بلے اے وڑیں ہزاراں ایگزامپل تئی دیما کیتی، صدا ایگزامپل کیتی، دگہ جاگہ مرو، ہمے یک یکی چہ زمین ءِ سرا بچار۔ ہمے حیات کئے ءَ؟ حیات کدی شت زہرشانی ءَ؟ نہ شت۔ حیات سیاست ءَ ہوار نہ ءَ، بلے حیات پرچا جنگ بو؟ بالاچ کئے ءَ؟ بالاچ یک بلوچے ءَ، لس بلوچے ءَ، منی ءُ تئی وڑیں بلوچے ءَ۔ پرچا جنگ بو؟ آ وَ میڈیا ءَ نیت۔ آئی ءَ گپ نہ کو پہ گار ءُ بیگواہیں مردمانی واستا۔ آئی ءَ کیمپین ءَ بند نہ زو۔ پرچا جنگ بو؟ یک گپے وتی ذہن ءِ تہا ایر کنگی، وتی دل ءُ دماغانی تہا ایر کنگی کہ تو بلوچے ئے، تو بلوچے ئے، گس ءِ تہا پیداک بوتگ ئے، تئی مات ءُ پت بلوچ ئے، تو بلوچ ءِ سرزمین ءِ سرا پیداک بوتگ ئے، ترا ریاست جاہ، ترا بے گناہ ریاست جنت، کشی، تئی لاش ءَ کوہ ءُ گیابانانی توکا دور دنت۔ نی باید بلوچ در بیت۔ بلوچ ہمک لوگ ءَ چہ در بیت، ہمک گدان کوچگ ءَ چہ در بیت۔ بلوچ کجام وھدا در کیت؟ تئی جاور حال اتکگا ادا سرا۔ اشاں چہ گنتریں جاور کجام بنت؟ شما منا بگوش کجام جاور بنت؟ وھدے کہ لوگ ءِ تہا مات ءُ پتانی یک چکے چست کنگ بیت، پدا آئی ءَ کیس درج کنگ بیت، آئی ءَ کورٹ ءَ اوں پیش کنگ بیت، فزیکل ریمانڈ ءَ اوں 10 روچ ءِ واسطہ دیم دیگ بیت۔ لو ءِ مطابق ریمانڈ ءِ واسطہ دیم دیئے، گڑا تو آئی ءَ مینٹلی، فزیکلی ہچ بھی آئی ءَ نقصان دات نہ کنے۔ بلے ریاست ءَ چی کو؟ ریاست ءَ ہمے گونڈو لاش دور دا، ہمے مات ءُ پت ہمے ودار ءَ نشتگ اتاں۔ یلہ دنت، بلے آ چک زندگی ءَ نیت۔ آ چکے جون مات ءُ پتاں سر بوت۔ ما تو گپ نہ کناں، ما تو کئی وفاداری ءَ کنگا یاں؟ ما تو لس بلوچ ءِ وفاداری ءَ کنگا یاں، ریاست ءِ وفاداری ءَ کنگا یاں؟ ریاست کئے؟ ریاست ترا جا، ترا زور دا۔ من امید چہ ریاست ءُ ریاستی مردماں چہ نہ داری، بلے امید من کہ ہمے کیچ ءِ لس مہلوک ءَ چہ داری کہ ہمے کیچ ءِ لس مہلوک در کیت پہ وتی گار ءُ بیگواہیں مردمانی واسطہ۔ من مدام ودارا بی، مدام ہمے ودارا بی کہ منی لوگ ءِ تہا یکے چست کنگ بی، گار ءُ بیگواہ کنگ بی، آئی ءِ جون دور دیگ بی، نوں من در کپی لوگانی طرفا۔ پرچا پیسرا توار چست نہ کنے؟ ہمے کہ تئی لوگ ءِ توکا گونڈو چست کنگ بیتی، تو نیائے توار چست نہ کنے، باندا روچ سی ٹی ڈی ہمے سرا فیک ایلیگیشن جنت کہ لوگی میڈیا نام آئی ءَ کشی۔ من یو تئی دست چیا رسی؟ من تو بے وساں۔ من اے واسطہ بے وس نہ اوں کہ ریاست منا جنگا۔ من اے واسطہ بے وس اوں کہ بلوچ منی گوما گون انت۔ تو وھدے کہ ہمے ودار ءَ نندے کہ منی برات چست کنگ بی، لس مہلوک منی ہمراہ بی، وھدے کہ تو پیشا در نیائے، پدا تئی کہ برات چست کنگ بی، لوگ ءِ توکا تئی چک چست کنگ بی، تو ہمے امید ءَ دارے کہ تئی چک ءِ واسطہ بلوچ عوام در بیت، گڑا تو پرچا دومی چک ءِ واسطہ در نیائے؟ ہمے مات ءُ گوار، ہمے مات ءُ گوار منی ءُ تئی امید ءَ مروچی نشتگاں۔ اے چار راہ ءِ سر ءَ منی ءُ تئی امید ءَ نشتگاں۔ ہمے ریاستی مردم کایاں، ایشانی رد دیاں، ایشانی گوشاں پر کناں کہ شما پاد بیائے۔ پرچا نہ پاد بیائے؟ یکے تو منا بے گناہ گوشے، دومی منا اے حق بھی نیست کہ من وتی چک ءِ واسطہ انصاف بلوٹی۔ اے بالاچی لاش نہ ایں چار راہ ءِ سر ءَ ایریں۔ اے بالاچی جون نہ ایں کہ شہید فدا چوک ءَ ایریں۔ اے منی ءُ تئی جون ایں۔ اے بے سمائیں چاگرد ءِ جون ایں کہ مئے ضمیر انچو مرتا کہ وھدے کہ منی سرا نئیت، من آ گما آ کچا زانت نہ کنی۔ اے گوار، اے مات، ایشانی دل ءَ چہ درکپگی ءَ آ، شمئے کہ ضمیر ءَ پاک کت نہ کناں، گڑا شمئے ضمیر زندگی ءَ پاک نہ کنت۔ ما چہ شال ءَ اتکگیں، ما ہمے امیت ءَ اتکگوں، ما وتی کیچ ءِ مہلوک ءِ امیت ءَ اتکگوں، ما ہمے مات ءُ گوہارانی واسطہ اتکگوں۔ ما ہما وھد ءَ تک ادا نندیں، دانکہ اے ریاست، اے ریاستی مردم، من ہمے یکیں بیانیہ نہ کناں۔ ایز اے بلوچ وومن فورم کہ من یک ذمہ داری اوں، منی آرگنائزیشن ادا نندی تاں ہما وھد ءَ دانکہ مارا ہمے یقین دہانی کنگ نہ بیت کہ ہما کہ گار ءُ بیگواہیں مردماں آ فیک انکاؤنٹر جنگ نہ بنت۔ او بالاچ ءِ ہما کہ کھول انت، آئی ءَ انصاف نہ بیت۔ منتوار۔ مہربانی، ارشاد بلوچ وومن فورم ءِ سربراہ ڈاکٹر شلی بلی۔ وقتی کہ مارا شمارا مرچی بالاچ ءِ لاش ضمیر ءَ پاک نہ کاں تو گڑا ما کدی پاک کاں؟ تو ما وتی ریلی ءَ باقاعدہ اسٹارٹ کنگا اور یک شریں ڈسپلن ءِ تحت ءَ گوں شما سنگتاں گوں دستبندی ایں کہ شریں طریقہ ءَ اور ہما گونڈل کہ آ سوشل میڈیا استعمال کناں تو آہاں گوں دستبندی کہ وتی موبائل ءَ گیشا چہ گیش اے مسئلہ ءَ را، اے روانک ءَ را ہائی لائٹ بکنیں۔ یک بری شما مردی آدم برندے، جنی آدم دیما بندے۔ جنی آدم آسرا۔ مردی آدم دست بندی کہ شما وترا پشتا بدارے، جنی آدم منی دیما۔ لیڈیز دیما بندی اور مردی آدم دست بندی شما وترا پشتا بدارے، ہمیں جاگہ پہ، ہمیں جاگہ پلیز۔ سارے سامان آ یار۔ جنی آدم درا بیائے یک بر دیما۔ دور ہے، دور ہے، شما راہ پچ کنے۔ گاڑی کئی، گاڑی، گاڑی۔ دیما نکو۔ چیئرمین۔ ماشا گاڑی سوار کرے، گاڑی۔ موچ مابے، موچ مابے، بلے موچ مابے، موچ مابے۔ موچ مابے۔ ختم مکن بس، پھر یہ وڑ کی، پھر فنش بھی۔ بلے ایمبولینس کے ہمراہی ءَ گاڑی کو، گاڑی ءَ ایمبولینس کے ہمراہی ءَ آیاں۔ ہاں؟ فی الحال فنش کتا۔ بلے پہ شروع کاں۔